تکبرانہ چالے گوما مرو۔ کڑکی 125 ءَ تو سوارے، 2024 ماڈل ءِ سرائے۔ اوقات بو، بیال مبو۔ مرسڈیز گاڑی ءَ تو سرائے، راڈو و فراڈیاں توکائے، مغرورانہ طریقہ مرو۔ تو سٹ و بوٹ مرچی، مرچی تو شوق ءِ راہ ءَ گوں تکبر ءِ گوما مرو، غرور ءِ گوما مرو۔ اے چیز تکبر چی ہے؟ تکبر مزنی چی؟ غمط الناس، مردمانا بے نہ کنگ، ہچ نہیں۔ لگتی دے بگواز۔ واجہ گاڑی گونے کشا آپیں، اے بلاہیں گاڑی گون تے۔ شپ کا اسپیڈ گواز، واجہ بھئی گد ہراب بوتا، مچ راہ گوزے، آئیے گد میلا بوتا، ایشا سدی نہیں۔ سمجھا؟ منی مسلمانیں برات و واجہ و دوستاں، مئے دین، مئے مذہب چی گوشی؟ ولا تمش فی الارض مرحا، زمین ءِ توکا گوں تکبرانہ طریقہ مرو، غرور ءِ گوما مرو۔ تکبر عزازیل را خوار کرد، تکبر عزازیل را خوار کرد، بہ زندان لعنت گرفتار کرد۔ پدا افسوس ءِ گپے، لہتیں مردم وتی ذات ءِ وجہ چہ بھی تکبر کن۔ استغفر اللہ۔ ذات ءِ، وتی نسل ءِ وجہ چہ۔ دراہیں انسان آدم علیہ الصلوۃ والسلام، بی بی حوا ءِ اولاداں۔ درستیں انسان پہ ذات ءِ وجہ چہ تو باں۔ صرف ہمیں ذات ءِ وجہ، درستیں انسان، سیاہیں اسپیت، شاں خوبصورت، بدصورت، پٹکیں دراجیں، اے درو آدم علیہ الصلوۃ والسلام، بی بی حوا ءِ اولاداں۔ پہ ذات ءِ ذریعہ چہ، وتی نسل ءِ ذریعہ چہ، اے شک نہ۔ اے چی اے؟ اللہ اکبر۔ انا جعلناکم شعوبا وقبائل لتعارفوا۔ اللہ پاک فرمائنی، من شمارا مختلفیں ٹکانی توکا پیدا کتا، مختلفیں قبیلانی توکا پیدا کتا، مختلفیں نسلانی توکا پیدا کتا۔ ایشی مقصد چی؟ لتعارفوا، تاکہ یکی دومی پجا بیارے، اے کجا ٹکے گی، اے کجا قبیلے گی، اے کجا ذاتے سے پجارے، افتخارے نہیں۔ اللہ نبی چی فرمائے؟ انا سید ولد آدم ولا فخر۔ دراہیں بنی آدم سردار من محمد مصطفی صلی اللہ علیہ وسلم، لیکن من ہچ فخر نہیں، من فخر نہ کناں۔ نو شتر کے دراہیں قومانی توکا ہرچی کہ ٹکے یا ہرچ قبیلہ یا، اسلام چی گوشی، اللہ پاک چی فرمائنی، مئے نبی چی فرمائنی؟ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ ذات اعتبارا چے، نسل اعتبارا چے، ٹک و قبیلہ اعتبارا کس یکی دومیا چے شتر نہ انت۔ درا بنی آدماں، درا آدم علیہ الصلوۃ والسلام اولاداں۔ کے شتری؟ ہما کہ آئی کردا بچار، آئی صوم و صلاتا بچار، آئی نندگ و پاداگا بچار، آئی اخلاقا بچار، آئی مردم گندیا بچار، آئی کرد چونا کرد۔ کجام مردم کرد کہ شتریں، کجام مردم کردار کہ شتریں، آ درائنا چہ شتریں۔ خاندانی یک شرافتے بس۔ ہاں، یکی اللہ پاک میش مطابق یک ڈڈی قومے تو ہے، بس یک شرافتے آئے کہ یہ لغت مال نہ بیتی۔ غرض منی مسلمان براتاں، دومی نصیحتی ہمیں کت کہ تکبر غرور مکن۔ حدیث پاک تو کہ ہما مردم وتی ذات وجہ چے، یک دی مال وجہ چے، یک دی حسن وجہ چے، وتی علم وجہ چے، یکی تر مزن بلیکی، مزن بسمجھی۔ تکبر چی؟ غمط الناس، مردمانا بے نہ کنگ، مردمانا بے نہ کنگ وجہ کسر ہچ نہ سمجھی۔ و بطر الحق، حقیں گپے کہ زانتی کہ اے چیز حقیں، راستیں، انگا نزوریتی۔ بزاں کہ اے تہو توکاں چہ تکبر چہ پریں، اے ڈنکو ڈلکیں، حق ایشی دیما اتکا، سچ ایشی دیما اتکا، انگا پادا پیداں لگتے داں۔ اے بجا تکبر چہ پریں۔ آخری گپا جناں، دی گپا ختم کناں۔ یک نوجوانے مسجدا کیتیں، خوبصورتیں، جلوہ داں۔ گڑا مسجد ءِ کماش مردم گندگ شی، ماشاءاللہ، تو چون برہدار ئے، تو چون ڈولدار ئے، تو چون زیبدار ئے، تو چون جلوہ دئے۔ ہاں؟ اے تعریفی کلماتاں اشکاں، اے گواگی۔ گوشی، منی رنگ سرا، منی حسن سرا، شما حیرانے؟ ہما ذاتا، نعوذ باللہ، ہما خدا کہ منا پیدا کتا، آ بھی منی حسن سرا، منی رنگ سرا، منی جلوہ سرا حیرانے۔ مسیت توکا اے ہبرا وقتی کہ اے نوجوان جان، کدی کدی اللہ جلدی گی، کدی کدی اللہ پاک جلدی گی۔ ان بطش ربک لشدید، اللہ گرگ سخت ہیں۔ ہمیں برائیں ٹریں نوجوان کہ ہشت، مطلب 6، 7 فٹے نوجوان ہیں، اے سجیں مردم گنداں، اے بلائیں ٹر کسان بوان، کسان بوان، گونڈ بوان، گونڈ بوان، لوک بوان، داں یک بچلی رسی۔ مردم جیبے کناں تو لوگا برات ساری کناں۔ 3 روچ رند وفات بی۔ چی؟ تکبر۔ تکبر منی برات و واجہ دوستاں سکیں حرابیں چیزے۔ اللہ جل جلالہ مارا شمارا درستانا اے گپانی سمجھگ، عمل کنگے توفیق عطا بفرمائنی۔